أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام عليكم ورحمة الله وبركاته. आए हम आज के सबक में कुरान मजीद पारा नंबर 3 सूरत आल इमरान की आयत नंबर 84 की मश्क करते हैं। कुल आमन्ना बिल्लाहि वमा उन्ज़िला अलैना वमा उन्ज़िला अला इब्राहीम व इस्माईल على إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وما أوتي موسى وعيسى والنبيون من ربهم لا نفرق بين أحد منهم ونحن له مسلمون. قاف پیش لام قل الف کھڑی زبر آ قل آ میم زبر نون من نون زبر الف نا قل آمنا باز لام باللام کھڑی زبر لا باللہ حاضر ہی باللہ واو زبر وا میم زبر الف ما وما قل آمنا باللہ وما الف پیش نون ان زازر زی انزی لام زبر لا انزلا عین زبر لام زبر یا لی علی نون زبر الف نا علینا واو زبر وا میم زبر الف ما وما الف پیش نون ان زازر زی انزی لام زبر لا انزلا وما انزلا عین زبر لام کھڑی زبر لا علا الف زیر با اب را کھڑی زبر را اب را حاضر یا ہی میم زبر ما ابراہیم واو زبر وا الف زیر سین اس و اس میم کھڑی زبر ما و اسما عین زیر یا عی و اسماعیل لام زبر لا و اسماعیل واو زبر وا الف زیر سین اس و اس ہا کھڑی زبر ہا و اسحاق قاف زبر قا و اسحاق واو زبر وا یا زبر عین یا و یا قاف پیش واقو و یعقوبا زبر با و یعقوبا واو زبر لام وال الف زبر سین اس وال اس با زبر الف با وال اسباط زرتی وال اسباطی واو زبر وا میم زبر الف ما وما الف پیش وا او تا زرتی اوتی یا زبر یا اوتیا میم پیش وا موسین کھڑی زبر سا موسا واو زبر وا عین زیر یا عی و عی سین کھڑی زبر سا و عیسا واو زبر نون ون نون زبر نا ون نا با زیر یا بی ون نبی یا پیش وا یو ون نبیون نون زبر نا ون نبیون میم زیر را مر را زبر با رب مر رب با زیر بی مر ربی حاضر میم ہم مر ربهم لام زبر الف لا نون پیش نو لا نو فا زبر را فر لا نو فر را زری لا نو فرقا پیش قو لا نو فرقو با زبر یا بین نون زبر نا بین الف زبر آہا زبر ہا احا دال زیر میم دیم احدم میم زیر نون من ہا پیش میم ہم منہم واو زبر وا نون زبر ہا نح و نح نون پیش نو و نحنو لام زبر لا الٹا پیش ہو لہو میم پیش سین مسلم زیر لی مسلم میم پیش وا مو مسلمون نون زبر نا مسلمون قل آمنا بالله وما أنزل علينا وما أنزل على إبراهيم
وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وما أوتي موسى وعيسى والنبيون من ربهم لا نفرق بين أحد منهم ونحن له مسلمون. آئے ہم اس آیت کی تلاوت کریں. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. قل آمنا بالله وما أنزل علينا وما أنزل على إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وما أوتي موسى وعيسى والنبيون من ربهم لا نفرق بين أحد منهم ونحن له مسلمون. قل آمنا بالله وما أنزل علينا وما أنزل على إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وما أوتي موسى وعيسى والنبيون من ربهم لا نفرق بين أحد منهم ونحن له مسلمون. انشاءاللہ آنے والی ویڈیو میں ہم اگلا سبق پیش کریں گے.